ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ تۈرلىرىنى كۈچەيتىش ئارقىلىق بېيجىڭنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە زەربە بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ يېقىنقى يىللاردىن بېرى ھەدەپ بىر يول، بىر بەلباغ ئىستراتېگىيىسىنى يولغا قويۇشقا باشلىدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا قۇرۇلۇش باشلىۋەتتى. كۆزەتكۈچىلەر مۇنداق دېيىشتى: ۋاشىنگتون ھازىر دەل ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئاساسىي قۇرۇلۇش تۈرلىرىنى كۈچەيتىپ، ئاساسىي قۇرۇلۇش تۈرلىرىنى كۈچەيتىپ، سىياسەت ئارقىلىق جۇڭگونىڭ ئۆسۈپ كېلىۋاتقان گېئوپولىتىكىلىق تەسىرىنى چەكلەشنى ئويلىشىۋاتىدۇ. ۋاشىنگتوندا تەسىس قىلىنغان ئىستراتېگىيە ۋە خەلقئارا تەتقىقات مەركىزى تەتقىقاتچىسى ناسىن خېمىلتون نۆۋەتتە دۆلەت مەجلىسىدە ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتنىشىپ، گۇۋاھلىق بەردى. ئۇ مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا ئۆزىنىڭ ئىجابىي ئىقتىساد كەلگۈسىنى ئەمەلگە ئاشۇرۇشى كېرەك. ئامېرىكا ئوتتۇرىغا قويغان ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئامېرىكىنىڭ نۆۋەتتە جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ ئىستراتېگىيىسىگە جاۋاب بەرگەنلىكنىڭ بىر قىسمىدۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتى ئىستراتېگىيە تەتقىقات مەركىزى جىل ئوسناۋ مۇنداق كۆرسەتتى: دۆلەت مەجلىسى بۇنىڭدىن سەل بۇرۇن ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ۋاشىنگتون ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى شېرىكلىرى سودا ۋە يۆتكەش ھەمدە مالىيە ۋە ئۇنىڭ رامكىلىرى توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردى. بەش بۇرجەكلىك بىنا 1-ئاينىڭ 19-كۈنى ئېلان قىلغان دۆلەت مۇداپىئەسى ئىستراتېگىيىسىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھەربىي ئىشلارنى زامانىۋىلاشتۇرۇش، تەسىر كۈچى بىلەن كونترول قىلىش، بۇلاڭ-تالاڭ قىلىش خاراكتېرلىك ئىقتىساد ۋاسىتىلىرى ئارقىلىق ئەتراپتىكى دۆلەتلەرنى ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتىگە ئېتىبار بىلەن قاراشقا مەجبۇرلاپ، جۇڭگوغا پايدىلىق مەقسەتكە يەتمەكچى بولۇۋاتىدۇ، دەپ كۆرسىتىلگەن. جۇڭگو بىر يول، بىر بەلباغ ئىستراتېگىيىسىنى ئىلگىرى سۈرۈپ، تەسىر كۈچىنى ھازىر ياۋروپا، ئافرىكا قىتئەلىرىگىچە يەتكۈزدى. گەرچە نۆۋەتتە ئاساسىي قۇرۇلۇش تۈرى بىلەنلا چەكلىنىپ قالغان بولسىمۇ، لېكىن جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ بويلاپ پەيدا قىلغان گېئوپولىتىكىلىق تەسىر كۈچى ھەمدە ھەربىي مەۋجۇتلۇقى بۇ رايوندا مەنپەئەتدار دۆلەتلەردە ئەندىشە پەيدا قىلدى. ھەتتا ئافرىكا ۋە ياۋروپا ئامېرىكا بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىغا قاتناشمىدى. شۇنداقلا ئامېرىكا بېيجىڭ رەھبەرلىكىدىكى ئاسىيا ئاساسىي قۇرۇلۇش ئەسلىھەلىرىگە مەبلەغ سېلىش بانكىسىغىمۇ ئەزا ئەمەس. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ھەر ئىككىسى قاتناشمىدى. بۇنىڭغا يۇقىرى خەۋەرگە يېزىلغان ئىنكاس بىرىنچى. 80%تىن ئارتۇق خام نېفىت، خام ئەشيا ئېكسپورتى ۋە ئىشلەپچىقىرىلغان تۆۋەن تاۋارلار ئېكسپورتى ھەممىسى جەنۇبىي دېڭىزدىكى يول بىلەن توشۇلىدۇ. دېڭىز يولى قامال قىلىنغان ھامان، ئامېرىكا جۇڭگو ئۇرۇش ھالىتىگە كىرىپ قالىدۇ. ئامېرىكا جۇڭگو سودىسى چېقىلىشقا ھەرگىز سەل قارىغىلى بولمايدۇ. جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللار ئازىيىپ كېتىدىغان بولسا، ئامېرىكىدا مال باھاسى ئۆرلەپ كېتىدۇ. ئۇنداقتا ئامېرىكا دەرھال سېتىپ ئېلىش بازارلىرىنى ئۆزگەرتىشى كېرەك. مەسىلەن، شەرقىي جەنۇبىي ئاسىيا، ھىندىستان، بېنگال، ئوتتۇرا جەنۇبىي ئامېرىكا قاتارلىق ھەر قايسى دۆلەتلەردىن مال تاۋار قىلىپ، جۇڭگولۇقنىڭ ئورنىغا دەسلىتىپ، سودا تىجارەت قۇرۇلمىسىنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇزۇن-كېسىل ئۆزگەرتىدۇ. دېمەك، بۇنداقتا خىتاينىڭكى، ئەگەر جەنۇبىي دېڭىزدا ھازىر بىر يول، بىر بەلباغ كېلىۋاتىدۇ، بىر يول، بىر بەلباغ دېگەندە بىرى دېڭىز يولى، يەنە بىرى قۇرۇقلۇق يولى. جۇڭگو ھۆكۈمىتى ھازىر ھەم دېڭىز ئوكيان دۆلىتى بولماقچى، ھەم قۇرۇقلۇق دۆلىتى بولماقچى دېدۇققۇ. ھازىر ئەمدى ما يېزىلىۋاتقان ئىنكاس، ئەگەر بۇ بىر يولنىڭ ياكى بىر بەلباغ، بۇ دېڭىز يولى بەلبېغىدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىرەر زىددىيەت ئوتتۇرىغا چىقىپ قالىدىغان بولسا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى جەنۇبىي دېڭىز يولىنى قامال قىلىدىغان بولسا، ئۇ چاغدا بۇ قامال قىلىشلا ئەمەس، جۇڭگو بىلەن بولغان سودىغا تەسىر يېتىپ، جۇڭگودىن مال تاۋار ئىمپورت قىلىشنىڭ ئورنىغا ئامېرىكا قوشما شتاتلىرى يۇقىرىدا كۆرسىتىلگەندەك ھىندىستان، بېنگال ۋە جەنۇبىي ئامېرىكا دۆلەتلىرىدىن مال كىرگۈزىدۇ. شۇڭا سودىنىڭ رامكىسىنى ئۆزگەرتىدۇ. بۇ، ئەلۋەتتە، جۇڭگو بەرداشلىق بېرەلمەيدىغان ئىنتايىن خەتەرلىك ئاقىۋەتتۇر. ئەگەر مۇشۇنداق ئىش بولسا، جۇڭگولۇق بۇنىڭغا ھەرگىز بەرداشلىق بېرەلمەيدۇ. ناھايىتى ئېنىقكى، پىرېزىدېنت ترامپ دەۋرىنىڭ ئالاھىدىلىكى ۋە ئىستراتېگىيەلىك ئارقا كۆرۈنۈشنىڭ تەسىرىدىن جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىگىمۇ تەسىر يېتىشى مۇمكىن. دۆلەتنىڭ مۇستەقىللىقى ۋە جۇڭگونىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغىمۇ تەسىر يېتىشى مۇمكىن. ئىنكاس ئىككىنچى. بىر يول، بىر بەلباغ ئەسلى ياخشى ئىش. ئامېرىكىنىڭ بۇنداق سۆز ئىبارىلىرى ھۇجۇم قىلىش ۋە خىرىس قىلىش خاراكتېرىگە ئىگە. بۇ ئەمدى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنى تەنقىدلەۋاتىدۇ. ئامېرىكا توغرا ئەمەس دېسىلا توغرا بولمايدىغان، توغرا دېسىلا توغرا بولىدىغان بۇنداق قاراش بولمايدۇ. ئىنكاس ئۈچىنچى. جۇڭگونىڭ زومىگەرلىك ماھىيىتى پەقەت جۇڭگوغا توغرا ئەمەس دەپ قارىغانلىكى نەرسە توغرا ئەمەس، جۇڭگو توغرا دېسىلا توغرا بولىدىغان ئىش بارمىتى دۇنيادا؟ ھېلىقى يۇقىرىقى ئىنكاسقا قايتۇرۇلۇۋاتقان جاۋاب. ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇشى بولۇشى كېرەك. مەيلى ئىقتىسادىي ئورۇنلاشتۇرۇش ياكى مەيلى ھەربىي ئىشلار ئورۇنلاشتۇرۇلۇش بولسۇن، ئامېرىكا ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلىش ياكى مەخسۇس ئورۇنلاشتۇرۇشى بولۇشى كېرەك، دەيدۇ ئىنكاس يازغۇچىلار. بىر يول، بىر بەلباغ. ھازىر بۇ سىياسەتكە ئامېرىكا قارشى تۇرىدۇ دېدى. ئەمدى باشتىكى لېكسىيىمىزدە ئېيتتۇق، ھازىر جۇڭگو ياۋروپا ۋە ئافرىكالارغا يۈرۈش قىلدى، كىرىپ كەتتى بىر يول، بىر بەلباغ بىلەن. ئەمدىلىكتە بۇنىڭغا باشتا ئېيتتۇق، رېكس تىللېرسون لاتىن ئامېرىكىسىغا جاھانگىر دۆلەت كېرەك ئەمەس دېدى. مۇشۇنىڭدىن قارىغاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگو توغرىسىدىكى سىياسەتنى بەلگىلەپ بولۇپ، پۈتۈن يەر شارىدا رىقابەتلىشىشنى باشلىغاندەك تۇرىدۇ. ئاخىرىدا مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش.